بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع یک ہنچیں مسئلہ و ہنچیں چیزی متعلق انت کہ آ چیز تہا و آ مسئلہ تہا مروچی بازیں مسلمان مبتلا انت اور آ چیز ہستیں کہ جائز نہیں۔ آ اللہ رسول صلی اللہ علیہ وسلم منع کتا، لیکن افسوس مروچی بازیں مسلمان ای چیز تہا مبتلا انت۔ و آ چیز کہ ہستیں مردگانی پا پشتا غیبت کنگ یا انا مردگانی زاہ دیگ، تو ای چیز کہ ہستیں حرام انت۔ انچو کہ صحیح بخاری حدیث انت، عن عائشہ رضی اللہ عنہا، اما عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنیت، ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، اللہ رسول صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت، لا تسبوا الاموات، مردگانا زاہ مدیے، مردگانی باپشتا حبر مکنے، وتی مردگانی غیبتا مکنے، فانهم قد افضوا الی ما قدموا، آیا ہرچ یک عملے کنگیا، آیا ہرچ یک کارے کنگیا، آیا کت و شتا ہلاس، آئینی حالا انی اللہ بہتر زانت۔ لیکن شمو واسطہ جائز نہیں مروچی شما وتی مردگانی بابتا حبر بکنے یا کہ انا اشان زاہ و بد بدیے یا انا اشانی غیبتا بکنے۔ انگا اللہ سبحانہ و تعالی شمارا انگا محروم کتا، شما اشانی واسطہ دعا کت نہ کنے، شما اشانی واسطہ دعائے مغفرت لوٹت نہ کنے، دعائے رحمت لوٹت نہ کنے، لیکن اشانی باپشتا حبر مکنے، اشانی باپشتا اشان زاہ مدیے، اشانی غیبتا مکنے۔ و ای چیز کہ ہستی قطعا لا شک حرامے۔ تو باید انت کہ انسان زیادہ چہ زیادہ کوشش بکن چہ اے وڑیں چیزاں وتا دیر بکن، پرچا کہ اے وڑیں چیز عزیزان محترم قیامت روچا لا شک جست کنگ باں۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم سنتاں سرا عمل کنگے توفیق بداں۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔